سلام كمي كأنيكم زخبركم تخطات ناي تشانل أمريكا لنا تشارلي كيرك انتيلناسي إير ترايلناس من مبلنا إلى حسيبة مالتي لنك أنا زعبا أماوتا ناي تشارلي كيرك بزح سب بزح مدباتنا كتاتل لنا أنا خا كابز ودز انتاي متا مهارنا إلى حسيبة مالتي بخوم إنا زا مدب ددال واد لهم بار أمريكا لنا تشارلي كيرك تيلناسي إير ترايلنا من مبلنا توم تجارو حواتي تكتاتل ندما إثيوبيا لنا من مبلنا ወይ ድማ ትግራይ ኢልና ስመን ምበልና ማለት እዩ ኣብ ቦታ ኮመንት ከተቐምጡለይ እንዲኹም ብምንታይ መምዘኒ ኢና ክንመዝኖ ልክዕ ወይ ከዓ ምስ ቻርሊ ከርክ ዘመሳስሎ ዝቀራረብ ሰብሲ ብምንታይ ንመዝኖ ኢለ 6 መምዘኒታት ኣዳልየ ኣለኹ ካብቶም ናይ ኤርትራ ዩቲዩበራት ድማ ወይ ከዓ ነቲ ናይ ዩቲዩብ ኣልጎሪዝም ኣብ ቅድሚት ኮይኖም ዝመርሕዎ ዘለዉ ብዙሓት ሳብስክራይበርስ ዘለዎም ብዙሓት ተኸታተልቲ ዘለዎም ሰባት ድማ شمونتو ويشعت السبات كم حسيات أقميت اللهم سخاتكم كأ نمن تمرزو أبوتا كومنت كتقمت عليهم سلام تايد ما مريتكمو قربتي حسابات حتيركم أب كومنت كتقمت عليهم أخبروت بستعمل أو من قد مالتي قديم خبلو زدلي زخونة بوليتيكاو متحازي باللانزا فيديو اتعررتانا يلبيجن سبات بسنا حساب تفلاليوم جن أب عرب إذا كوفيلوم مزرب كلامدو ديسكاس جيركان نجارات كفتح كم زغل بمزرب مفتح كلام ديو أباتات نخوم أو بزو حيت الرئنيخة بسنا حساب تتفلاليوم سوات كتعرفوا نتحدث قواش شو فيديو تاتو قريت نتا زبلوا حسابات كبلوا شعلو ما دو كبلوا نتا زدلي وحسابات كبلوا شعدو بلوا امبر كوفيلوم مزرب أيترئنيخة مالتيو سلازي كم ذا عينت بحلي أباتاتنا دم خاطو بزي مكتتال بزي مدرباي أمني بزي مكوشاش بزي متصرف مالتيو مزراب كن لمد بزبل حسابات إذا دلواد له أم بقرنا توم ذا حدث أخوهم تشعت السبات كقمت ألكمي شو خامرجهم كتقمت إيهم ناي مجمرتها دانو الدمامهر مهادور برودكشن تقرب حونا قال أي جورجو درار حونا ثالثاي أول سعيد هدمونا نباريت ويدما بصمدو تقاتالين كتاتلو زلنا ثالثاي مالتيو رابعاي ممهر بين جرز جهير وفوي حمشاي تسفى ألم نشنش شادشاي أقليلو تسفى ميكائيل أقليلو حونا دما أب يوغندا زل حونا مالتيو شابعاي داوي تي في دم خيركم مدباتو كتكتاتلو وتخول يهم كومن سنس نجارات يقربيو شامناي فنان اب انفوتيك فنان حونا مالتيو تاش عيد ما سلت أنا تفتاو توك شو مالتيو ندم سبات المرات كلهم مقنعات تخونه بوليتيكا متحاجة يقولوني لكمي جن اب يوتيوب بزح تسألوا زلوهم بزح سابسكرايبرز زلوهم بزح فولورز زلوهم بزح لايك زرغبو بزح كومنت دصحفهم سوات سلازخونيهم مالتي امبار تنزحت اخوان ممزانيتات كم ببلكم اندي بقى انكن كيدينا قطر حدا نتزأمنلو سنة حسب بقلتي بزي مفررح بزي مقبعبع كي حارقة هديئو كرد زغل كدق مالكمي نتزأمنلو سنة حسب بقلتي بزي مفررح بزي مقبعبع كي حارقة هديئو كرد زغل كابزوم سوات زيهم منيو كابزوم سوات زيهم ايكونن تبلوون تلو دما ابوتا كومنت تصحفوا لي كابدك انسيون كخون خيلي من البات لومي زعبا شارلي كيرك سلن زارب زلنا ود تبعتي كاسل زخون نسو ينامبر كابدك انسيون تقمطوا لي تخول ليهم كالاي ممزاني نمن اسيات كتقم تسفا كهب زخيل ودعوي ወይ ድማ ኣባይታ ዘሎ ኣብ ሓቀኛ ትሕዝቶ ዝተመርኮሰ ስነ ሓሳብ ዝኽተል ኣብ ናይ ኮሌጅ ተማሃሮ ፍቱውን ተቐባልነት ዘለዎን ካልኣይ መምዘኒ ማለት እዩ ሳልሰይቲ ኣብ ንኡስ ዕድሚኡ ቻርሊ ከርክ እንተሪእናዮሲ ወደ 31 ዓመት እዩ ግን ኣብ ንኡስ ዕድሚኡ ብዙሕ ጽልዋ ከባቢ 3.2 ሚልዮን ፎሎወርስ ዘለዎ ብዙሕ ጽልዋ ዘምጽእ ሰብ እዩ ማለት እዩ ኣብ ንኡስ ዕድሚኡ ዓብ ጽልዋ ዝገበረ ብሂወቱ ብሓዳሩ بدأكو ويدما دك أنت اللو مالتيو
ሓዳርን ደቂ እንተዘይብሉ የት ድማ ብመጻምድቱ መጻምድቲ እንተላቶ ጽቡቕ ምስክርነት ዘለዎ ኣብነት ክኸውን ዝኽእል ንመንእስያት ኣብነት ክኸውን ዝኽእል ራብዓይ ንካልኦት ህዝብታት ዘየቋሽሽ ዘይጻረፍ ብዛዕባኦም ኣልዒሉ ክዛረብ ከሎ ድማ ኣኽብሮት ብዝተመልኦ ሕውነታዊ መንፈስ ዘርኢ ራብዓይ ነጥቢ ሓምሻይ ንእምነቱ ዝፈልጥ ንእምነቱ ልክዕ ከም ቻርሊ ከርክ ተሪኢኹሞ ነቲ እምነቱ መጽሓፍ ቅዱስ ጽቡቕ ገይሩ ይድፈልጥ ነቲ ጥቕስታት ከም ድሌቶም ክጠውይዎ ክፍትኑ ከለዉ ድማ ጠጠው የብሎም ነይሩ ማለት እዩ ስለዚ ንእምነቱ ዝፈልጥ መጽሓፍ ቅዱስ ወይ ድማ ካልእ ሃይማኖታዊ መጽሓፍ ቁርኣን ክኸውን ይኽእል ዘንብብ ወይ ከዓ መሰረታዊ ፍልጠት ዘለዎ ጥቕስታት ኣምፂኡ ከረድእ ዝኽእል መሰረታዊ ኣምላኻዊ ወይ ከዓ እቲ ክሪኤሽኒስት ዝበሃል ስነ ሓሳብ ድማ ከረድእ ዝኽእል ማለት እዩ እምበኣር በዘን 6 መምዘኒታት መዚንኩም ንመን ናብ ቻርሊ ከርክ ይቐርብ ከምቲ ዝበልክዎ ዓንቲ ወይ ኣሜሪካልና ቻርሊ ከርክ እንተኢልና ኤርትራ ኢልና መን ምበልና ምናልባት ተጋሩ ኣሕዋት ከዓ ትሰምዑ እንተለይኹም ኣብ ቦታ ኮመንት እውን ብዙሕ ግዜ ትጽሕፉ ለይኹም 9% ካብዚ መደባተይ ከዓ ብኣምሓርኛ ሰብታይትል ኣምሃሪክ ከም ዝከታተልዎ ኣልጎሪዝም ናይ ዩቲዩብ ነጊርኒ ኣሎ ስለዚ ኢትዮጵያውያን እውን ናትኩም ቻርሊ ከርክ መን እዩ ኢልኩም ክተቐምጡ ለይኹም ኣብ ቦታ ኮመንት ወይ ድማ ኢትዮጵያ ኢልና መን ምበልና ወይ ድማ ትግራይ ኢልና መን ምበልና ማለት እዩ ዝኾነ ፖለቲካዊ ድርኺት የብሉን እዚ መደብ ዕላምኡ ሰባት ኮፍ ኢሎም ኣብ ዝተፈላለየ ስነ ሓሳብ ዝኣምኑ ግን ኮፍ ኢሎም ብምዝርራብ ነገራት ክፈትሑ ክኽእሉ መታን ናይ ፓነል ዲስካሽን ልምዲ ኣብ ሕብረተሰብና ከኣቱ ካብ ዘለኒ ቅንኣትን ባህግኔ ኣምፅዮ ማለት እዩ ንምንታይ ነዞም ሰባት መሪፀ ድማ ደጊመ ዲስክሌመር ክገብር ስለ ዝደለኹ ማለት እዩ ኣብ ዩቲዩብ ብዙሕ ጽልዋ ዘለዎም ብዙሓት ሳብስክራይበርስ ኤንድ ፎሎወርስ ዘለዎም ሰባት ስለ ዝኾኑ ይመሪፀዮም ካልእ ወላ ሓደ ዕላማ ይብሉን ማለት እዩ ስለዚ ካብዚኦም 9 ወፃእ እውን ኣነ ነዚ ድመርፅ እንድሕር ኢልኩም ምስ ቁርብ ምክንያት ጌርኩም ከይንዋሓኩም ኣብ ቦታ ኮመንት ጽሓፉለይ ካልእ ግዜ ብካልእ መደብ ክንራኸብ ኢና እዛ ቪድዮ ከይትነውሓና ካብ ሂወት ቻርሊ ከርክ ገለ ነገር ክንመሃር ብዝብል ሓሳብ ኣምፅያ እዛ መደብ ማለት እዩ እምበኣር ሰሰናዩ እንዳተመነኹ ናይ ሎሚ ቪድዮና ኣብዚ ክውዳእየ ከይትነውሓና መታን ኣብ ቦታ ኮመንት ክትጽበየኩም ሰሰናዩ ሰላም